طبيبا بالأدب تنال أعلى الرتب فعش حياة العلماء وقرأ صنوف الكتب. بسم الله الرحمن الرحيم. In the name of Allah, the most gracious, the most merciful. Welcome my students, my first intermediate students, طلاب الصف الأول المتوسط. We are still dealing with unit 1. نحن نتعامل لازلنا مع الوحدة الأولى وهو آخر فيديو في هذه الوحدة. So unit 1, good morning. Workbook, كتاب الطالب, كتاب النشاط, عفوا كتاب النشاط, page number 92, صفحة 92. افتح الكتب على الصفحة 92. We have two objectives, هدفين في هذا الدرس. To revise the spelling of words from the unit. مراجعة كتابة الإملائية لكلمات من الوحدة. And number two, to practice, أن نتدرب مرة أخرى على greeting, التحية, introducing, تقديم الناس, and saying goodbye, وقول الوداع. نعم. Number 92. As you can see, كما تشاهدون الآن أمامكم. Good morning. Exercise F. Unscramble the words. Write the letters in the boxes. Find the secret word. رتب الكلمات. اكتب الحروف في الصناديق هنا في المربعات. Find the secret word. What's the meaning of secret word? الكلمة السرية. هذه هنا التي في الغامق. نعم. Number one. نبدأ بالجملة الكلمة الأولى. نعم. حاولوا الآن معي. ستجربون, سأساعدكم قليلا. هي تبدأ بحرف ال S. نعم. S ثم C. نعم. إذن ثم H O O L. So what does it become? ماذا تصبح? Yes, school. Number two, you are, أنتم ماذا تسمون? Students. So S T U D E N T. بالمفرد a student. A student. Look at number three. سأساعدكم مرة أخرى, كلها تبدأ بحرف الاس. هذه أيضا الثلاث كلمات الأولى. S. Yes. S. P. E. L. L. So what does it become? ماذا أصبحت? Spell. What's the meaning of spell? يهجئ. Look. E. T. E. M. سأساعدكم, تبدأ بحرف الام. ثم E E ثم T. So what does it become? ماذا أصبحت? Meet, يقابل. هذه تبدأ بحرف ال F R I E N D. ماذا أصبحت? Yes, friend. Friend. Right. Next one, تبدأ بحرف ال N. I G H T. عندما نقول good night, night, G وال H هنا لا تلفظ, night. Number 7, تبدأ بحرف ال Y ثم U ثم R, your. Number 8, ماذا تصبح? لدينا حلين, لكن هنا نقول R كفعل كون. R. Next one, تبدأ بحرف ال L. نعم. ثم A ثم T E R. Later. See you later. أراك لاحقا. So repeat after me. School. Student. Spell. Meet. Friend.
night, your, are, later. What's the meaning of school? نعم مدرسة. Student, طالب. Spell, يهجئ. Meet, يقابل. Friend, صديق. Night, ليل. Your, هذه للملكية. Possessive adjective. Are, فعل كون are. Later, لاحقا. أين مرت معنا هذه الكلمات؟ طبعا كلمة school دائما مستخدمة. School, student, طالب. Spell, how do you spell your last name؟ كيف تهجئ اسمك الأخير مثلا. Meet, يقابل. Friend, صديق. Night, ليل. Your, ك إلى الملكية. Are, فعل كون. Later. Now look at the secret word. What is the secret word? Super goal. Super goal بالفعل. هل هي مألوفة بالنسبة لكم؟ طبعا هي اسم المناهج. Super goal, مناهج متوسطة تسمى Super goal. نعم. Exercise G. Look at the picture. What's the meaning of look at the picture? انظر إلى الصورة. Okay. Martial arts, فنون قتالية. Evening classes, حصص المساء. Write a conversation, اكتب محادثة. انظر الصورة. We have two boys, ولدين. We have three boys, ثلاث أولاد. Okay. What are the names, ما الأسماء؟ Paul, John, Sam. Right? Paul, John, Sam. Okay? So we want to understand from the photo and complete the conversation. أن نكمل المحادثة. بدأ بول بالكلام وعرف عن نفسه. فماذا يقول؟ Yes. جربوا. نعم نقول Hi. مرحبا. إما أن يقول My name is Paul أو I am Paul. I am Paul. ونستطيع أن نختصرها بأن نقول I'm Paul. I'm Paul. Paul Wilson. قال له جون Hello Paul. مرحبا يا Paul. I'm John. أنا John. أو My name is John. I'm John. This is space friend Samuel. Samuel. This is my friend. What's the meaning of this is my friend? هذا صديقي Samuel. طبعا. But لكن. Yes. Friends. أصدقاؤه. Call him. ينادونه. نختصرها سام كابيتال لأنه اسم but his friends call him سام. الآن بول يعرفهم على بعض, يعرف سام على جون وجون على سام. فنظر إلى سام وقال بول قال لسام nice to meet you. طبعا نعم جون هو عرف على بول على سام. فقال بول لسام nice to meet you سام. نعم عندما نلتقي شخص يعرفنا عليه شخص نقول له nice to meet you. Nice to meet you Sam. سيرد عليه سام بنفس الطريقة لكن نضيف لها كلمة ماذا؟ to. فنقول nice to meet you to. عادة نضع كومة فاصلة قبل كلمة to. Nice to meet you too. مسرور الله أيضا بلقائك. نعم. ثم قال بول Mr. Lee and Mr. Grant. And إيش معنى and؟ و هي تربط اسمين وبالتالي جمع فراغ the teachers المعلمين. So what do we say? Yes. Are لأنها جمع. لو كان Mr. Lee لحاله is. أيضا Mr. Grant is. لكن مع بعضهما جمع are the teachers. فراغ مستر لي
هو يتوجه إلى السيد لي ويسلم عليه فيقول له ماذا؟ Hello Mr. Lee أو Hi Mr. Lee أو Good evening Mr. Lee حسب. فإذا نقول ماذا إذن؟ Hi Mr. Lee, Hello Mr. Lee. لنكتب Hello, Hello Mr. Lee. طبعا كما قصص مسائية فسيرد Mr. Lee Good evening Paul أو Good evening. What's the meaning of good evening? مساء الخير. Good evening. قال له بول. قال لي بول. سيسأل عن الصحة. How are you? What's the meaning of how are you? كيف حالك؟ سيرد عليه بول. I'm fine. Thanks. أو يكفي fine. I'm fine. Thanks. أنا بخير. أشكرك. إذن دعونا نلقي نظرة مرة أخرى على الصورة. Martial arts فنون قتالية. Evening class حصص مسائية. Students are training الطلاب يتدربون. Okay. Maybe two teachers هو مدرسين يعتبر مع أن الصورة لا توضح ذلك. Three students طالبين. Paul and Sam. John يعرف كلاهما ويريد أن يعرفهم على بعض. Paul قال Hi I'm Paul Wilson. John قال Hello Paul I'm John. This is my friend Samuel. وهذا صديقي Samuel. But his friends لكن أصدقائه call him Sam. ينادونه Sam اختصار لكلمة Samuel. فقال Paul بأدب Nice to meet you Sam. ورد عليه Sam Nice to meet you too. وأنا أيضا مسرور بلقائك. Paul, Mr. Lee and Mr. Grant. السيد لي والسيد جرانت طبعا يعني اسم لي هو شكله صيني أو ياباني أو من هذا الكلام فيبدو أنه هذا وجرانت يبدو أنه هذا نعم Mr. Lee and Mr. Grant are the teachers هما المعلمان قال Paul لمعلمه Hello Mr. Lee مرحبا يا سيد لي فرد عليه Mr. Lee Good evening كتبنا Good evening لأن الحصص مسائية في الليل How are you? كيف حالك؟ كان رد بول I'm fine, thanks. أنا بخير شكرا أو نكتفي أن نقول fine, thanks. أريد منكم أن تحاولوا أن تتدربوا بين بعضكم كزملاء عن بعد remote learning التعلم عن بعد. طبعا بهذا الفيديو مع هذا الفيديو نكون قد انتهينا من الوحدة الأولى التي كان عنوانها good morning. أخذنا فيها الكثير من الكلمات والمفردات. أتمنى أن تكونوا قد استمتعتم. لابد من أن تضعوا أوراقكم في ملف إنجاز وأن تحتفظوا بها لحال عودة التعليم الطبيعي الحضوري يكون ملفك جاهز لا تنسى هذا ضروري جدا أن تضع كلمات جديدة في قوائم وأن تحفظها المصطلحات الجديدة مثلا التحية good morning good afternoon nice to meet you الوداع goodbye bye see you later take care التقديم شخص لشخص this is my friend Samuel but his friends call him من هذا الكلام يجب عليكم أن يعني تقوم بملف إنجاز أوراق عملكم التي أرسلتموها عن موقع اطبعوها وضعوها في ملف إن أمكن ريثما يتسنى لنا مشاهدتكم عن قرب إن شاء الله بعد نهاية this pandemic هذا الوباء COVID-19 أتمنى لكم الصحة والعافية والسلام عليكم ورحمة الله وبركاته